أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. يۇقىرىدا بىز ئىشتىغال ئامىلى ئەنىل مەمۇلى دېگەن بۇ بابنى دەرس قىلىشقانتۇق. تۆۋەندە بىز بۈگۈن ئىنشائاللا، ئاللانىڭ پەزلى ئىھسانى ئىنايىتى بىلەن تەئەددىل فېئلى ۋە لۇزۇمۇھۇ، يەنى پېئىلنىڭ مۇتەئەددى بولۇشى، مەپئۇلغا تاجاۋۇز قىلىشى، بىر مەپئۇل بولسۇن، ئىككى، ئۈچ مەپئۇل بولسۇن، ياكى بۇ پېئىلنىڭكى لازىم بولۇشىكى ئۆزىنىڭكى پائىللەرلا كىپايىلىنى قىلىشى، كىپايىلىنىشى، مەپئۇلۇن بىھقا ھاجەت چۈشمەسلىكى دېگەندەك پېئىلنىڭ مۇتەئەددى بولۇشى ۋە ئۇ پېئىلنىڭچۇ لازىم بولۇشى دېگەن مۇشۇ بابنى ئوقۇشقا ئىنشائاللا مۇيەسسەر بولدۇق. مۇشۇنى دەرس قىلىشىمىز ئىنشائاللا. تەئەددىل فېئلى ۋە لۇزۇمۇھۇ. يەنى پېئىلنىڭكىچۇ مۇتەئەددى بولۇشى. پېئىلنىڭ ئۆزىنىڭ پائىلدىن ئۆتۈپ، مەپئۇلۇن بىغا ئۆتۈپ كېتىشى. مەيلى ئۇ بىر مەپئۇلۇن بى بولسۇن، ئىككى بولسۇن، ھەتتا ئۈچ مەپئۇلۇن بىگە قەدەر ئارىلىقتىكى بولسۇن، بىر پېئىلنىڭكى نېمە قىلىشى، مۇتەئەددى بولۇشى، ئۆتۈشى، ئۆزىنىڭ مەپئۇلىغا ئۆتۈشى. ۋە ئۇ پېئىلنىڭكى لازىم بولۇشىكى ئۆزىنىڭ پائىللىقىنى كىپايىلىنىشى. نادىم دەيدۇ تۆۋەندە ئىنشائاللا. علامة الفعل المعدى أن تصل غير مصدر به نحو عمل. فانصب به مفعوله إن لم ينب عن فاعل نحو تدبرت الكتب. ولازم غير المعدى وحتم لزوم أفعال السجايا كنهم. كذا افعلل والمضاهق أنسسا وما اقتضى نظافة أو دنسا أو عرضا أو طاوع المعدى لواحد كمده فامتدا. وعد لازما بحرف جر حذف فالنصب للمنجر نقلا وفي أن وأن يطرد مع أمن لبس كأجبت أن يدو. والأصل سبق فاعل معنى كمن من ألبسن من زاركم نسج اليمن. ويلزم الأصل لموجب أرى وترك ذاك الأصل حتما قد يرى. وحذف فضلة أجز إن لم يضر كحذف ما سيق جوابا أو حصر. ويحذف ناصبها إن علما وقد يكون حذفه ملتزما. بۇنىڭدا نازىم، مۇسەننىپ دەيدۇ، پېئىلنى ئىككى قىسىمغا تەقسىم قىلىۋاتىدۇ. پېئىل مۇتەئەددى ۋە پېئىلچۇ لازىمغا تەقسىم تاپىدۇ دەيدۇ. پېئىل مۇتەئەددى دېگەن نېمە دېسە، ئەمدى پېئىل مۇتەئەددى دېگەن ئۇ بىر پېئىلكى ئۆزىنىڭ مەپئۇلۇن بىسىغىچۇ ھەرپ جەرنىڭ غەيرى بىلەن، ھەرپ جەرنىڭ باشقىسى بىلەن ئۆزىنىڭ مەپئۇلۇن بىغا ئۇلاشقان پېئىل، پېئىل مۇتەئەددى بولىدۇ دەيدۇ. زەرەبتۇ زەيدەن دېگەندەك مەسىلەن. لازىم دېگەن ئۇنداق بولمىغانلار. ئۇ مۇتەئەددىنىڭكى ئەكسى بىلەن بولغانلار، ئۇ لازىم. ئۇ دېمەك، ئۆزىنىڭ مەپئۇلۇن بىسىغىچۇ پەقەتلا ھەرپ جەر بىلەن ئۇلىشىدۇ. ئەمما ھەرپ جەرنىڭچۇ غەيرى بىلەن ئۇ يەتمەيدۇ، ئۇلاشمايدۇ. ھەرپ جەرنىڭ غەيرى بىلەن ئۇلاشقان نېمە بولاتتى؟ مۇتەئەددى بولاتتى. ھەرپ جەر بىلەن ئۇلاشقان بولسا، ئۆزىنىڭ مەپئۇلۇن بىغا ئۇ لازىم بولىدۇ دەيدۇ. مەرەرتۇ بىزەيدىن دېگەندەك، مەسىلەن. ئەمدى علامة الفعل المعدى أن تصل غير مصدر به نحو عمل دەيدۇ. پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىتى. ھېلى دېگەندەك پېئىل مۇتەئەددى، ئۇنى قىلىپ ئۆزىنىڭ مەپئۇلۇن بىسىغا ھەرپ جەرنىڭ باشقىسىلەرنىڭكىلا ئۇلاشقان بولسا بولاتتى، پېئىل مۇتەئەددى بولاتتى. ھەم پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىتى شۇنىڭكى تۇتاشقاي ھا، شۇنىڭكى تۇتاشقاي ئۇ پېئىل مۇتەئەددى ھاغا تۇتاشقاي. ياكى ئۇ پېئىل مۇتەئەددىغا ھا تۇتاشقاي دېسەك بولىدۇ. پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىتى شۇنىڭكى تۇتاشقاي، ئۇ پېئىل مۇتەئەددىغا ھا تۇتاشقاي، مەيدىكى ھانى پائىل قىلىپ، شۇنىڭكى تۇتاشقاي ھا. ئۇ ھا دېگەن، يەنى ئۇ زەمىر دېمەكچىدە بۇنىڭدىن. ھا، يەنى ھۇ دېگەن زەمىر. ياكى ھا بولسۇن، يا ھۇ بولسۇن، ئەر-ئاياللىق بىلەن پەرقلىنىپ. يەنە بىر زەمىر تۇتاشسۇن. كى، ئۇ مەسدەردىن باشقا زەمىرغا. ياكى بۇ قايتىدۇ، مەسدەرنىڭ غەيرى قايتىدىغان. ئەگەر مەسدەرنىڭ ئۆزى قايتىدىغان بولۇپ قاپ قالسىچۇ، بۇنىڭ ئۆزىنى پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىسى، بەلگىسى دېيىلمەيدۇ. پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىتى دېيىلمەيدۇ. مەسىلەن، ئەدداربۇ زارابتۇھۇ زەيدەن دەپتۇق. مۇ يەردىكى زارابتۇھۇدىكى ھۇ نېمە قايتىدۇ؟ مەسدەرنىڭ ئۆزى قايتىدۇ. ئەي، ئەددارب دېگەن مەسدەر قايتىدۇ. قايسى؟ ئەدداربۇ زارابتۇھۇ زەيدەندىكى ھۇ ئەددارب دېگەن مەسدەرنىڭ ئۆزى قايتىدۇ. بۇ ئۇنداق مانا بۇ پېئىل مۇتەئەددى بولالمايدۇ. بۇ پېئىل لازىم دەيدۇ-دە بۇنى. پېئىل مۇتەئەددىنىڭ بەلگىسى مەسدەرنىڭ غەيرىگە مۇنداق قايتىدىغان بولسا بولىدۇ. مەسىلەن، نېمە دەيمىز؟ ئەلبابۇ ئەغلەقتۇھۇ ياكى ئەلبابۇ پەتەھتۇھۇ دېگەندەك قانداق بولسا بولسۇن، مەلۇم مەنىدە ئەلباب مەسدەر ئەمەس. مۇ يەردىكى ئەغلەقتۇھۇ ياكى پەتەھتۇھۇ دېگەن ھۇ زەمىر مەنسۇب مۇتتەسىل. بۇ يەردە ئەلباب قايتتى، ھېچقانداق مەسدەر قايتمىدى. ئەمىلەگە ئوخشاش، مەسىلەن، مەسىلەن، ئەمىلە ئەھمەدۇ ۋاجىبەھۇ ياكى ئەھمەدۇ ئەمىلە ۋاجىبەھۇ. مانىڭدا نېمە بولدى؟ مەسدەر قايتمىدى بۇ. بۇ يەردىكى ھۇ زەمىر مەنسۇب مۇتتەسىل. مەسدەر قايتماي، مەسدەردىن باشقىچۇ، بۇ بىر نېمىگە مۇبتىدا بولغان ئەھمەد قايتتى. مەسىلەن، ئەھمەدۇ ئەمىلە ۋاجىبەھۇ دېگەنگە ئوخشاش. بۇ يەردە ئەمىلەگە ئوخشاش دەپ قويۇپتۇ. دېمەك، بۇ مۇشۇنىڭغا ئوخشاش ئەمىلەگىچۇ، بىر مەسدەرنىڭ غەيرى قايتىدىغان بىر ھا ئۇلىنىپ كەلسە، بۇ ئۇلىنىپ كېلىشنىڭ ئۆزى پېئىل مۇتەئەددىنىڭكى بەلگىسى، ئالامىتى دېيىشكە بولىدۇ دەيدۇ. بۇ، مەسىلەن، مەسدەرنىڭ ئۆزى قايتقان بولۇپ قاپ قالسا قانداق بولىدۇ دېگەندە، ئەدداربۇ دارابتۇھۇ زەيدەن. ھېلى بىز بۇ مىسالنى بەردۇق. بۇ دارابتۇھۇ زەيدەن دېگەننىڭ تەقدىرى، ئەدداربۇ زارابتۇھۇ زەيدەن دېگەن تەقدىرى نېمە دېگەن گەپ دېسە، دارابتۇ داربە زەيدەن دېگەن گەپ بولدى دەيدۇ. دارابتۇ ئەدداربە زەيدەن. بۇ ئاشۇ نېمىگە قايتىدۇ-دە، مەسدەرنىڭ ئۆزى قايتىدۇ. مانا مۇنداق بولۇپ قاپ قالغان ماۋۇ خىل نېمە؟ بۇ ھا، بۇ پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىسى دېگىلى بولمايدۇ، دەيدۇ. مەسىلەن، پېئىل لازىم تۇتۇشۇپ قالغان ئاۋۇ پېئىل مۇتەئەددىگە تۇتۇشقان ھا. پېئىل لازىم تۇتۇشۇپ ئۇلىنىپ كەلگەن ھانى مىسال قايسى دېگەندە، مەسىلەن، نېمە دەيمىز؟ ئەل قىيامۇ قۇمتۇھۇ. مانا مانىڭدا ما ھۇ، ئەل قىيام دېگەن مەسدەرنىڭ ئۆزى قايتىدۇ. بۇ ئالامەت بولغان، بۇ پېئىل مۇتەئەددىگە ئالامەت بولغان، بۇ پېئىل مۇتەئەددىنىڭ ئالامىتى نېمە دېسە، مەسدەرنىڭ غەيرى بولغان ھاغا تۇتۇشۇپ كېلىشى كېرەكتى. مانىڭدا، مەسىلەن، مەسدەرنىڭ ئۆزى قايتىدۇ. ئەل قىيامۇ قۇمتۇھۇ. مانا شۇ ھۇ ئەل قىيام قايتىدۇ. نېمە دېگەن بولدى تەقدىر دېسە، قۇمتۇل قىيامە دېگەن بولدى-دە يەنە. ئانىڭ تەكىتنىڭ ئورنىغا كەلگەن بولدى. مانداق بولۇپ قاپ قالسا، پېئىل مۇتەئەددى ئەمەس. پېئىل مۇتەئەددى دېگەن ھەقىقەت شۇ ئۆزىنىڭ مەسدىرىنىڭكى، ئۇ ھا مەسدىرىنىڭ غەيرى قايتىشى كېرەك دەيدۇ. خوش. فانصب به مفعوله إن لم ينب عن فاعل نحو تدربت الكتب. نەسب قىلغىن ئاش پېئىل مۇتەئەددى بىلەن ئۆزىنىڭكى ئۇ پېئىلنىڭچۇ مەپئۇلىنى ئەگەر نائىب بولۇپ، ئورۇنباسار بولۇپ كەلمىسە، ئۇ مەپئۇل پائىلدىن ئورۇنباسار بولۇپلا كەلمىسە، نەسب قىلغىن دەيدۇ. تەدەببەرتۇل كۇتۇبە دېگەن ئوخشاش. تەدەببەرتۇل كۇتۇبە. بۇنى مۇنداق ئويلىدىم مەن كىتابلارنى دېگەندەك. تەدەببەرتۇ ئەل كۇتۇبە دېدۇق-تە. بۇنىڭدىچۇ، تەدەببەرتۇ دېگەن پېئىل ۋە پائىللەن نېمە قىلدۇق؟ مۇشۇنىڭ مەپئۇلۇن بىھىسى بولغان ئەل كۇتۇبنى زەۋەر ئوقۇدۇق ئەنە. چۈنكى بۇ پائىلدىن نائىب پائىل بولۇپ، يەنى ئورۇنباسار بولمىدى. بۇ پائىلدىن نائىب بولۇپ، پائىلنىڭ ئورنىدا كەلمىدى. ئۆزىنىڭ ھەقىقىي مەپئۇلۇن بىھ بولۇپ كەلدى-دە، ئۆز مەپئۇلۇن بىھ سۈپىتى بىلەن كەلدى بۇ يەردە. ئۇنداق بولغاچ، مانداق ھالەتكە كېلىپ قالغان بولسا، مۇشۇ پېئىل مۇتەئەددى بىلەن ئۇنىڭ مەپئۇلىنى زەۋەر قىلغىن، تەدەببەرتۇل كۇتۇبە دېگەنگە ئوخشاش دەيدۇ. ئەگەر ئۇ ئۇنىڭ ئەكسى، ئەمدى نائىب بولماسلىقنى شەرت قىلدى. نائىب بولمىسا بولىدۇ پائىلدىن دەپ. ئەگەر نائىب بولۇپ قالسا، ئۇنى رەپئى ئوقۇش ۋاجىپتە. ئۇ ۋاقىت نېمە دېيىلىدۇ؟ تۇدۇببىرتۇل كۇتۇبۇ دەيمىز-دە. تۇدۇببىرتۇ ئەل كۇتۇبۇ. قاچان؟ پائىلدىن مانا نائىب بولۇپ قالسا، نائىب بولمىسا نەسب قىلىدۇ. نائىب بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭ رەپئىسى ۋاجىپ بولىدۇ دەيدۇ. بەزىدە ئەمدى مۇنداق بىر نېمە بار، مانا شاز، نادىر ۋە ئاز كۆز قاراشلارمۇ باركەن. بەزى مەپئۇلۇن بىھنى پېش قىلىپ قالىدىغان تېخى. ۋە پائىل زەۋەر قىلىپ قېلىپ قالىدىغان. ئۇنىڭ بىر قاچان دېگەندە بىر ئىرماڭ چىرماڭ، ئىلتىباسىل ئەم دەپ قويامدۇ، نېمە؟ ئەندە ئەمنىل ئىلتىباس دېگەندەك. ئىرماڭ چىرماڭ ئوخشىشىپ قېلىشتىن خاتىرجەم بولغان چاغلاردا، بۇ ۋاقىتتا مەپئۇلۇن بىھنى رەپئى قىلىدىغان، پائىل نەسب قىلىدىغان. بۇ پەقەت سىماغا قاراشلىق. بۇنى ئۆزىمىز قىياس قىلىپ بولساق بولمايدۇ. ئەرەبلەر قانداق ئوقۇپ كەلگەن بولسا، شۇ بويىچە ئوقۇساق بولىدىغان، سىماغا مەۋقۇپ، سىماغا قاراشلىق. ئەمما ئۆزىمىز قىياس قىلىشقا بولمايدۇ-دە. بىردە بىر قائىدە، ئۇ بۇ تايىنىپ تۇرۇپ، ئەمما مۇنداق قىلساق بولغان ئوخشايدۇ، پالانى قىياس قىلىپ دەپ، ئۇنى قىياس قىلىشقا بولمايدىغان، ئەمما پەقەت سىماغا مەۋقۇپ. ئەرەبلەر قانداق ئىشلەتكەن بولسا، ئىشلىتىپ كەلگەن بولسا، شۇ بويىچە ئىشلەتسەك بولىدىغان. مەسىلەن، مانداق ئەھۋالمۇ يۈز بېرىپ قالغان ئىش بولۇپ قاپتۇ ئەمدى. بەزى ناھايىتى كەم، شۇزۇز ۋە نادىر تەرىقىدە، ناھايىتى ئاز تەرىقىدە. مەسىلەن، دېيىلىپتۇ-دە، خەرەقە سەۋبۇل مىسمارە دەپ. خەرەقە سەۋبۇ ئەل مىسمارە دەپ كېلىپ قاپتۇ. يىرتىۋەتتى، تېشىۋەتتى كىيىم مىخنى دەپ. ئەمەلىيەتتە ئۇنى تېشىۋەتكۈچى، يىرتىۋەتكۈچى مىخ، كىيىم ئەمەس. بۇنىڭدا بەرىبىر قانداق بولسا بولسۇن، مىسمار پائىل، ئەس-سەۋب مەپئۇلۇن بىھ. ئەمما بۇ يەرنىڭ ئۆزىدە مەپئۇل پېش قىلىپ قاپتۇ. خەرەقە سەۋبۇ دەپ. ئەمەلىيەتتە بۇ سەۋب مەخرۇق بولۇش كېرەك. مىسمارچۇ خارىق بولۇش كېرەك بۇ يەردە. ئەمما بۇ يەردە كىيىم نېمىنى؟ مىخنى تېشىۋەتتى، يىرتىۋەتتى، يىرتىۋەتتى دەپتۇق. بۇنىڭدا ھېچقانداق ئىلتىباس، ئۇ بۇ ئىشلار يوق. بۇ ھېچقانداق ئىرماڭ-چىرماڭلىقتىن، تەشابۇھ ۋە تالابۇستىنچۇ مۇتمەئىن، يەنى خاتىرجەم. ما ۋاقىتنىڭ ئۆزىدە مەپئۇلۇن بىھ رەپئى قىلىنىپ ۋە پائىل نەسب قىلىنىدىغان مانداق ئەھۋالمۇ ناھايىتى نادىر ۋە شاز كۆرۈلگەن ئىشلار باركەن. ئەمما بۇ قىياسقا مەۋقۇپ، سىماغا مەۋقۇپ، ئەمما قىياس قىلىشقا بولمايدۇ بۇنى. خوش. دېمەك، بۇ پېئىل مۇتەئەددى مانا ئۈچ قىسىم بولىدىكەن-دە. ئۇنىڭ بىرى ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان بولىدىكەن، تەئەددى قىلغان. ئىككى مەپئۇلنىڭ، ئۇنىڭ ئۆزى ئىككى قىسىم بولىدىكەن-دە. ئىككى مەپئۇلغا تاجاۋۇز قىلغان بولغان بولۇپ، بۇ پېئىل مۇتەئەددى بىز بۇنى نەسب قىل دېگەن، فانسىب بىھى مەفئۇلە. ئۇنى مەپئۇلىنى زەۋەر قىل، ئەي پېئىللەن دېگەن، زەۋەر قىلماقچى بولدۇق. مەسىلەن، پېئىلنىڭ بىلەن پېئىلنىڭ مەپئۇلىنى. ئاشۇ مەپئۇلنىڭ ئۆزى، ئاي مەپئۇلغا تاجاۋۇز قىلغان پېئىل ئۈچ خىل ھالەتكە كېلىدىكەن-دە. بىرىنچى، ئىككى مەپئۇلغا تەئەددى قىلغان بولىدىكەن. ئۇنىڭ ئۆزى ئىككى قىسىم ئەمدى. ئىككى مەپئۇلغا تەئەددى قىلغان پېئىل ئىككى تۈرلۈك بولىدۇ. پېئىل مۇتەئەددى ئىككى تۈرلۈك. ئىككىسىنىڭ بىرسى، بۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلىسى ئۇنىڭدىچۇ مۇبتىدا ۋە خەبەر. مەسىلەن، ظن وأخواتها دېسەك، بۇ خىل بابلارنىڭكى ظن، علم، ئۇ بۇ، جعل، حسب دېگەندەك، بۇنى، مەسىلەن، بۇنىڭ ئەخەۋاتلىرى، مەسىلەن، ئەفئال قۇلۇب، ئەفئال تەھۋىل دېگەندەك. ئەفئال سەيرۇرە دەپ ئاتىلاتتىغۇ. ظن وأخواتها ئوخشاش. بۇنىڭ ئۆزى بۇ خىل پېئىللار ئىككى مەپئۇلغا تەئەددى قىلىدۇ. يەنى ئىككى مەپئۇلنى زەۋەر قىلغان پېئىللار. بۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلىسىچۇ مۇبتىدا خەبەر. مەسىلەن، ظننت زيدا عالما دېگەن ئوخشاش. شۇنداق ظننتنى ئەۋەتتۇقما، زيد عالم بولدى. نەق مۇبتىدا خەبەر بولدى. مانا مۇشۇ بولىدۇ دەيدۇ. ئىككىنچىسى ئۇنىڭ ئەسلىسىچۇ مۇبتىدا خەبەر ئەمەس، مۇبتىدا خەبەرگە يارىمايدىغان. مەسىلەن، أعطى وكسى دېگەن پېئىللارنىڭكى، پېئىللارنىڭ ئىككى مەپئۇلى ئوخشاش. مەسىلەن، نېمە دەيمىز؟ أعطيت زيدا درهما. بەردىم مەن زەيدكە دىرھەمنى بەردىم. ياكى كسوت أحمد جبة. كىيدۈردۈم مەن ئەھمەدكە جۇگۇنى دەپتۇ. بۇنىڭدا ما بېشىغا ئامىلنى ئېلىۋالساقچۇ، ئەتەيتۇنى ئېلىۋالساق، زەيدۇن دىرھەمۇن، زەيد بولسا بۇ دىرھەم، ئۆملە، پۇل دېگىلى بولمايدۇ-دە. مۇبتىدا خەبەر ئەمەس. كسوت أحمد جبة دېگەننىڭ ئۆزىمۇ يا كسوت محمدا جبة دەپتۇق. بۇنىڭ كسوتنى ئېلىۋالساق، مۇھەممەد جۇۋا دېگىلى بولمايدۇ. مەسىلەن، مۇبتىدا خەبەر ئەمەس. گەرچە ئىككى مەپئۇل تەقەززا قىلغان بولسىمۇ، ئىككى مەپئۇل نەسب قىلىدىغان بولسىمۇ، ئىككى مەپئۇل نەسب قىلىشتا ئوخشاش، ئىككى مەپئۇلنى نەسب قىلىشتا بىر يەرگە جەمئىي كەلدى. قايسى؟ ظن وأخواتها بىلەن أعطى وكسى. بۇ ئىككىسى بىر ماددىدا جەمئىي كەلدى. مەنتىقتا ئوقۇلغان قائىدىدەك، مەنتىقتا ئوقۇلغان قائىدە قايسى ئىدى؟ ئومۇم خۇسۇس مىن ۋەجھى دېگەن بىر قائىدە بار ئىدى. مەسىلەن، بىر ماددىدا جەمئىي كېلىدىغان، ئىككى ماددىدا ئايرىلىپ كېتىدۇ دەيتتۇق. مانىڭدا بىر ماددا قايا جەمئىي كەلدى دېسە، ئىككى مەپئۇلنى نەسب قىلىشتا بۇ ظن وأخواتها بىلەن أعطى وكسى، بۇ ئىككى خىل پېئىل بىر يەر جەمئىي كەلدى. قانىڭدا ئىككى مەپئۇلنى زەۋەر قىلىدۇ دېگەن بۇ بىر ماددا جەمئىي كەلدى. ئىككى ماددىدا ئايرىلىپ كەتتىكى، ظن وأخواتها نىڭكى ئەسلىسى مۇبتىدا خەبەر. ظننت زيدا قائما دېدۇق، ھېلى دېگەندەك. ظننتنى ئېلىۋالساق، زيد قائم مۇبتىدا خەبەر بولدى. ئەسلىسى مۇبتىدا خەبەر بولدى. مانا ماۋۇ، بۇنىڭدا كسى وأعطى بابى ئانىق كېلەلمىدى. بۇ ۋەجىدىن بۇ ظن أخواتها بۇ باب ئام بولدى. أعطى وكسى دېسەك، مەسىلەن، أعطيت زيدا درهما دېدۇق. أعطيتنى ئېلىۋالساق، زيد درهم دېيىش توغرا كېلىپ قالدى، ئۇ دۇرۇس ئەمەس. زەيد ئۆملە، پۇل دېگىلى بولمايدۇ. مانىڭغا ظن وأخواتها بابىچۇ بۇنىڭغا توغرا كەلمىدى. بۇنىڭغا كېلەلمىدى. مانىڭغا كەلگەندە، مانىڭغا بۇ ظننىڭ ئەمىلى كەلگەندە أعطى كسىنىڭ، بۇ كېلەلمىدى. أعطى وكسىنىڭ بابى كەلگەندىچۇ، بۇ ظن وأخواتها، بۇنىڭغا كېلەلمىدى. دېمەك، بىر ماددىدا توپلاشتى. قايسى ئۇ دېسە، ئىككى مەپئۇلنى زەۋەر قىلىش دېگەن بىر ماددا توپلاشتى. ئىككى ماددىدا ئايرىلىپ كەتتى. ئومۇم خۇسۇس مىن ۋەجھى دېگەن ئاشۇ-دە. يجتمعان في مادة واحدة ويرتفعان في مادتين دېگەندەك. بىر ماددىدا توپلىشىدۇ. قايسى توپلاشقىنى؟ ظن وأخواتها، أعطى وكسى. بۇ ئىككىسىچۇ بىر ماددا توپلاشتىكى ئىككى مەپئۇلنى زەۋەر قىلىش دېگەندە ئىككىلىسى تېپىلدى. ئىككىلىسى ئىككىدىن ئىككى مەپئۇلنى زەۋەر قىلالايدىغان بولدى. يەنى ما بىر ماددىدىچۇ جەمئىي كەلدى. ئىككى ماددىدا ئايرىلىپ كەتتىكى، ظن وأخواتها نىڭ ئەسلىسى مۇبتىدا خەبەر. مەئەلئەسەف أعطى وكسىنىڭكى ئىككى مەپئۇلچۇ، ئۇنىڭ ئەسلىسى مۇبتىدا خەبەر ئەمەس. بۇنىڭ كەلگەندە ظن تېپىلدى. ظن وأخواتها نىڭكى ئىككى مەپئۇلىدا، بۇ ئىككى مەپئۇلى. بۇنىڭدا، مەسىلەن، بۇ كەلگەن يەرگە أعطى وكسى كېلەلمىدى. أعطى وكسى بۇمۇ ئىككى مەپئۇل، ئىككى مەپئۇلنى زەۋەر قىلىدۇ. كېيىن مەئەلئەسەف بۇ ئىككى مەپئۇلنىڭ ئىككىلىسىچۇ نېمە ئەمەس؟ ئەسلى مۇبتىدا خەبەر ئەمەس. مانا كەلگەندە دەننە ۋە ئەخەۋاتۇھا ما كەلگەن كېلەلمىدى. دېمەك، بىر ماددىدا ئىككىسى جەمئىي كەلدى، ئىككى ماددا كەلگەنچۇ ئىككىسى ئايرىلىپ كەتتى. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ دېگەندە، ئومۇم خۇسۇس مىن ۋەجھى. بىر ماددىدىن بۇ، بىر جەھەتتىن بۇ ئام، يەنە بىر ۋەجھىدىن ئېيتقاندا بۇ ئام. ئومۇم خۇسۇس ۋەجھىنىڭ تەرىپى ئاشۇ يەنى. بۇ مەنتىقنىڭ گېپىنى بۇ يەردە دەپ ئولتۇرمىساقمۇ بولاتتى، لېكىن ئازغىنا مۇناسىۋىتى بولغاچقا دەپ قويۇپ قالدۇق، ئىككىسىنىڭ پەرقى روشەن بولۇپ كەتسۇن ئۈچۈن. ئىككىنچى قىسىم ئۈچ مەپئۇلغا تەئەددى قىلىدىغان قىسىم. يەنى پېئىل مۇتەئەددىنى ئۈچكە بۆلگەنتۇق. ئۈچكە بۆلگەن بولۇپ، بىرىنچىسى ئىككى قىسىم بولىدۇ دېگەن. ئىككىنچى قىسىم، ئىككى قىسىم بولغان بولۇپ، ئۇ ئىككى قىسىمنىڭ بىرسى قايسى دېسە، بىرسى ئۇنىڭ ئىككى مەپئۇل بولغان بولۇپ، ئىككى مەپئۇلنىڭ ئەسلىسى مۇبتىدا خەبەر بولغان، دەننە ۋە ئەخەۋاتۇھا دېگەندەك. ئىككىنچىسى، قايسى ئىككىنچىسى؟ ئاش ئۈچ قىسىمنىڭ بىرىنچىسىنىڭ ئىككىنچى قىسمى. ئۇنىڭكى، ئۇ مۇبتىدا خەبەرنىڭ ئەسلىسى نېمە ئەمەس؟ ئۇ نېمە ئەمەس؟ ئەسلىسى مۇبتىدا خەبەر ئەمەس. ئىككىنچىسى، ئۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلىسىچۇ مۇبتىدا خەبەر ئەمەس. قانداقكى، دەننە ۋە ئەخەۋاتۇھانىڭ مۇبتىدا خەبەر بولغاندەك، مانىڭكى بۇ ئىككى مەپئۇلنىڭ ئەسلىسى مۇبتىدا خەبەر ئەمەس. ئەتا ۋە كەسانىڭ. مەسىلەن، بۇ ھەم ئۈچ قىسىمنىڭكى بىرىنچىسى مانا بۇ. ئىككىنچىسى بولسا ئۈچ مەپئۇلغا تەئەددى قىلىدىغان قىسمى. مەسىلەن، ئەلەمە ۋە ئارا ۋە ئۇنىڭدىن باشقا بۇ يەتتە خىل پېئىل ئەنە، نەببەئە، ئەخبەرە، خەببەرە، ھەددەسە، ئەھدەسە دېگەندەك يەتتە پېئىل بۇلار. بۇ ئۈچ مەپئۇلغا تەئەددى قىلىدۇ. مانا بۇ. بۇ ئۈچ قىسىمنىڭكى ئىككىنچى قىسمى شۇ. ئۈچىنچى قىسىم بولسا بىرلا مەپئۇلغا تاجاۋۇز قىلىدۇ. بىرلا مەپئۇلغا تاجاۋۇز قىلىپ، شۇنىڭغا توختاپ قالىدۇكى، دارابە ۋە بۇنىڭ ئوخشاشلىرىغا ئوخشاش. ناسارا، ھەمىدە، ياق، ھەمىدە ئەمەسكەن، فەتەھە، مەسىلەن، دېگەندەك ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى. خوش. ولازم غير المعدى وحتم لزوم أفعال السجايا كنهم دەيدۇ. ئەمدى بۇ يەردە پېئىل لازىم دېگەن نېمە دەيدۇ دېسە، ولازم، لازىمدۇر مۇتەئەددىنىڭ غەيرى. مەيدىچۇ لازىمۇن خەبەر. غەيرىل مۇئەددا مۇداپ، مۇداپۇن ئىلەي، مۇبتىدا ئەل مۇئەخخەر. يەنى خەبەر ئىلگىرى كەلدى-دە، مۇبتىدا كېيىن، خەبەر بۇرۇن كېلىپ قېلىپ قالدى. لازىمدۇر دېگىنى نە؟ بۇنىڭدىن مەۋسۇپ مەھزۇپ. مەۋسۇپ قايسى؟ بۇ فېئلۇن لازىمۇن دېمەكچى-دە. پېئىلكى لازىم بولغان پېئىلدۇر. قايسى؟ غەيرىل مۇئەددا. فېئىل غەيرۇل پېئىل مۇئەددا دېمەكچى بۇنى. پېئىل مۇتەئەددىنىڭ لازىمدۇر، پېئىل مۇتەئەددىنىڭ باشقىسى. يۇقىرىدا پېئىل مۇتەئەددىنى تونۇشتۇرۇپ ئۆتتۇق مانا. مۇئەللىپ بۇ يەردە، مۇسەننىپ پېئىل مۇتەئەددىنى تونۇشتۇرۇپ ئۆتتى. ئەمما شۇنىڭ باشقىسىكى پېئىل مۇتەئەددىن غەيرى ئەمەس، پېئىل لازىم دەيدۇ. ۋە ھۇتىم ۋە ۋۇجىبە دېمەكچى-دە بۇنى. ھۇتىم، ۋەجەبە، ئەۋ ھەتەمە، مەجھۇلى ھۇتىم. ۋە ۋاجىپ سانىلىدۇ. تەبىئەتنىڭ پېئىللىرىنىڭ لازىملىقىنى ۋاجىپ سانىلىدۇ. قەيەردىكى، قاچانكى، قايسى ۋاقىتتا پېئىل تەبىئەت. ئەپئال سەجايا. سەجايا دېگەن تەبىئە دېمەكچى-دە. ئەسلى زادى، ئۇ خىلقىتى شۇنىڭ ئۈستىگە يارىتىلغان. تەبىئىتى شۇ، مەسىلەن. قانداق دېسە، تەھۇرە، شەرۇپە، كەرۇمە دېگەندەك نۇرغۇن بۇ ئەپئال نېمىلەر بار-دە. دەرۇپە دېگەندەك، مەسىلەن، قەبۇھە، ھەسۇنە، ئەسلى تەبىئەت يارىتىلغان شۇ بويىچە، تا دۇنيادىن ئايرىلغان قەدەر شۇنىڭ ئۈستىدە داۋاملىشىدىغان ئەپئالى تەبىئە، ئەپئالى سەجايا يەنى. بۇنداق پېئىل بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇنىڭكى لازىملىقى قانداق قىلىنىدۇ؟ ۋاجىپ سانىلىدۇ. ئۇ پېئىل قەتئىي ۋاجىپ دەيدۇ. نېمە بولۇش؟ پېئىل لازىم بولۇش ۋاجىپ. ۋاجىپ قىلىنىدۇ. تەبىئەتنىڭ پېئىللىرىنىڭكى لازىم بولۇشى، پېئىل لازىم بولۇش قەتئىي ۋاجىپ دەيدۇ. نەھىمەگە ئوخشاش. نەھىمە دېگەنچۇ بىر نەرسىگە مۇنداق ناھايىتى رىغبەت قىلدى. رىغبىتى ناھايىتى ئاشتى. بۇ پېئىل لازىم دەيدۇ. بۇ پېئىل مەپئۇل بىھىگە تەئەددى قىلمايدۇ، مەسىلەن. كدفعلل والمضاهي أنسسا وما اقتضى نظافة أو دنسا. شۇنىڭغا ئوخشاش لازىمدۇر بۇ پېئىل مازى، پېئىل لازىمدۇر. ئىفئەلەللە بابى. مەسىلەن، نېمە دەيمىز؟ ئىتمەئەننە، ئىفئەلەللە، ئىتمەئەننە. بۇمۇ پېئىل لازىم. بۇ خاتىرجەم بولدى، ھۇزۇر، ھالاۋەتلىك بولدى دېگەندەك، مەسىلەن. بۇنىڭ ئۆزىمۇ نېمە دەيدۇ؟ بۇ نېمە؟ بۇ پېئىل لازىم دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىفئەلەللە. ۋەل مۇداھى ئىقئەنسەسا ۋە ئىقئەنسەساغا ئوخشىغۇچىمۇ، يەنى دېمەك، ئىفئەللەلە بابىدىن كەلگەن مانداق پېئىل بولۇپ قېلىپ قالسۇنچۇ، ۋە ئوخشىغۇچىكى، ئىقئەنسەساغا ئوخشىغۇچى، بۇمۇ پېئىل لازىمدۇر دەيدۇ. ئىقئەنسەسەل جەمەلۇ دەپ قويىدىكەن. مۇنداق تۆگە بويسۇنۇشقا بىراز بويۇنتاۋلىق قىلدى، كاجلىق قىلدى، تەرسالىق قىلدى دېگەن. ئىقئەنسەسەل جەمەلۇ دەپ. يەنى ئەبا ئەن يەنقادە دېگەندەك. بۇ تۆگىچۇ بويسۇنۇپ مېڭىپ بېرىشتىن باش تارتتى دېگەندەك. ئىقئەنسەسەنىڭ مەنىسىمۇ شۇكەندە. بۇنىڭ ئۆزى نېمە دېگەندە، بۇمۇ پېئىل لازىمدۇر دەيدۇ. ۋەمەقتەزا نەزافەتەن ئەۋ دەنەسا. شۇنىڭغا ئوخشاش لازىمدۇر. ۋەلازىمۇن ما. شۇنىڭغا ئوخشاش لازىمدۇر. بىر پېئىلكى ۋە مادىنچۇ مۇراد نېمە؟ مەقسەت بۇ يەردە پېئىل مۇراد. بىر پېئىلكى تەلەپ قىلدى بۇ پېئىل نازاپەتنى ياكى دەنەسنى تەلەپ قىلدى. نازاپەت پاكىزلىق، دەنەس مەينەتلىك دېگەندەك. مۇشۇنى تەلەپ قىلغان پېئىلنىڭ ئۆزىمۇ قانداق بولىدۇ دېگەندە، بۇ پېئىل لازىم بولىدۇ دەيدۇ. مەسىلەن، شەرۇپە دېدۇق. نەزۇفە، شەرۇپە، كەرۇمە، ھەسۇنە دېگەندەك. بۇلار ھەممىسى نازاپەت تەلەپ قىلغان پېئىللار. دەرۇپە دېگەندەك، مەسىلەن، شەجۇئە، ئۇمۇ ناھايىتى نازاپەت، ئېسىل كارامەت، شەجۇئە. مەسىلەن، جەبۇنە دېدۇق. بۇ بىر دەنەس، قورقۇنچاق بولۇش دېگەنى بۇ نازاپەت ئەمەس، بەلكىم ئەكسىچە نازاپەتنىڭ ئەكسى بۇ. بۇ دەنەس بۇ. يەنى بىر چىرقىنىلىق، مەينەتلىك، بۇ ئەخلاقىي مەينەتلىك، مەسىلەن، قورقۇنچاق بولۇش دېگەن گەپ. بۇنى جەبۇنە. مۇنداق گەپ، بۇمۇ نېمە؟ پېئىل لازىم دەيدۇ. خوش. أو عرضا أو طاوع المعدى لواحد كمده فامتدى. ياكى ئۇ بىر پېئىل لازىمدۇر، يا پېئىل لازىمدۇر. بىر پېئىلكى تەقەززا قىلدى، بۇ پېئىل ئارازنى تەقەززا قىلدى. أو عرضا مەتۇپ، دەنەسا مەتۇپ دەيلى ياكى نەزاپەتەن مەتۇپ دەيلى. پېئىل لازىمدۇر. بىر پېئىلكى تەقەززا قىلدى، ئۇ پېئىل ئارازنى تەقەززا قىلدى. ئارازنى تەقەززا قىلدى دېگەن، مەسىلەن، ئاراز دېگەن، مەسىلەن، بىر نەرسە ئۇشتۇمتۇت پەيدا بولۇپ، كېيىن يوقاپ كېتىپ، يەنى ئەسلى قايتىدىغانلىقى. مەسىلەن، نېمە دەيمىز؟ ئۇنىڭ جۈملىسى، مەسىلەن، مەرىزا دەپتۇق. مەرىزا زەيدۇن. كېسەل بولدى زەيد. بۇ كېسەل بولسا، كېسەل كۆپ ھالدا داۋاملىشىۋەرمەيدۇ. يا ساقىيىپ ياخشى بولىدۇ، يا ئاللا تائالا ئۆزىنىڭ ئالدىغا ئامانىتىنى ئېلىپ، بۇ دۇنيادىن خوشلىشىدۇ. ئەمما بۇ كېسەل بولۇش دېگەنچۇ ئارىدى بىر نەرسە. ئاراز بولغان نەرسە. ئاراز دېگەن، ئەنە شۇ يۇقىرىدا بىز مەنتىق ئۆتكەندەك، ئۆز زاتى بىلەن، ئۆز ئۆزى بىلەن قايىم بولۇپ تۇرالمايدىغان، بەلكىم باشقا بىر مەھەلگە، بىر زات ئۈستىگە قونىدىغان مۇنداق بىر نەرسىمىز ئاراز دەپ چۈشەنچە بەرگەنتۇق. خۇددى تامنىڭكى ھاكلىرى دەيلى. بۇ بىر ئاراز. ئەگەر بۇ تام بولمىسا، بۇ زاتىيىتىدىن ئىبارەت تام بولمىسىچۇ، بۇ ھاك، بۇ ئاق نەرسە ئۆرە تۇرالمايدۇ. دەپتەرنىڭ قەغەزلىرى دېسەك، مەسىلەن، كىتابنىڭكى. بۇمۇ كىتاب، قەغەزنىڭ ئۆزى بىر زاتى. زاتى. ئارازنىڭ نېمىسى مۇشۇ بايازلىقى، ئاپئاقلىقى. دېمەك، بۇ مەرىدا دېگەن، مەرىدا زەيدۇن دېگەنلىكنىڭ ئۆزىمۇ كېسەل بولدى زەيد دېسەك، بۇ كېسەل بولۇش ئەبەد داۋام بولمايدۇ. بۇ ۋاقىتلىق كېلىدىغان، مەلۇم مۇددەتتىن كېيىن كېتىدىغان. كۆپ ھالدا ئاللاھنىڭكى شىپالىق بىلەن تەماسسۇل شىپا بولۇپ، يەنى نېمە دەيمىز، ساقىيىپ قالىدىغان، ياخشى بولۇپ قالىدىغان ئەھۋاللار بولىدىغان ئەمرۇن ئارىدىيلا. ئاز ۋاقىتتا ئەمدى ئۇ ياخشى بولالماي، تېخىمۇ ئەھۋالى يامانلىشىپ كېتىدىغان ئىش بولسىمۇ، كۆپىنچە ھالەتتە ساقىيىپ قالىدىغان ئەھۋاللار. مەسىلەن، مەرىدا زەيدۇن دېگەندەك، بۇنىڭ ئۆزى نېمە؟ ئاراز. مۇنداق ئارازنى ئۇقتۇرغان، ئارازنى تەقەززا قىلغان نەرسە بولسىمۇ، يەنى ۋەمەقتەزا ئارازەن دېگەن بولدى-دە، ۋاي نازاپەتەن ئەتپى ياكى دەنەسەن ئەتپى. ياكى مانا ئارازنى تەلەپ قىلغان بۇ پېئىللارنىڭ ئۆزىمۇ پېئىل لازىمدۇر دەيدۇ. ئەۋ تاۋەئەل مۇئەددا. ياكى بولغان بولسىچۇ، بۇ بىر مەپئۇلغا تاجاۋۇز قىلغۇچىغىچۇ، مۇنداق بويسۇنۇپ بەرگۈچى بولغان بولسا. مەدەتتۇل ھەدىدە فەمتەددە دەپتۇق، مەسىلەن. مەسىلەن، سوزدۇم مەن تۆمۈرنى ئوتقا تازا قويۇپ، قىزىتىپ، بولقا بازغان بىلەن تازا شۇ سەندەلنى سۇ ۋاڭشىتىپ ئۇرسا، بۇ تۆمۈر سوزۇلدى يا، بىراز ئۇزىرايدۇ. سوزدۇم مەن تۆمۈرنى، فەمتەددە. ئارقىدىن بۇ پەدە بۇ تۆمۈر سوزۇلۇپ بەردى. دەھرەجتۇ زەيدەن فەتەدەھرەجە. مەن زەيدنى ئېغىنتتىم. خۇددى ھېلىقى بىر نېمىدىكى تۇلۇق، ھېلىقى خاماندا بۇغداي تېپىدىغان تۇلۇق ئېغىنسا، ئۇنى دەھرەجە دەمدىكەن. دەھرەجتۇ زەيدەن، زەيدنى ئېغىنتتىم، فەتەدەھرەجە. بۇ زەيد ئۆزىگە ئېغىناپ بەردى. ئۇنىڭ تەتۈرىسىنى قىلماي ئېغىناپ بەردى، مەسىلەن. بۇنىڭ ئۆزى نېمە بۇ دېگەندە، بۇ بىر مەپئۇلغا تاجاۋۇز قىلغانغا نېمە بولدى؟ ياكى بولسا، ئەگەر ئىتائەت قىلغان بولسا، بىر مەپئۇلغا تاجاۋۇز قىلغۇچى پېئىلغا ئىتائەت قىلغۇچى بولغان بولسا. مەددەھۇ فەمتەددە دېگەن شۇ سوزدى ئۇ تۆمۈرچى ئۇ تۆمۈرنى. ئارقىدىن نېمە بولدى؟ ئۇ تۆمۈر سوزۇلۇپ بەردى دېگەندەك. مانا مۇنىڭدا بۇ سوزغاندىن كېيىن ئۇ سوزۇلۇپ بەردى. بۇ نېمە بولدى دېگەندە، مۇشۇ تەئەددى قىلىشقىچۇ بويسۇندى. بۇ پېئىل مۇتەئەددى بولۇشقا بويسۇنۇپ بەردى. سوزىمەن دېسە سوزۇلدى-دە بۇ. بۇنىڭدىن باشقا بەزى نەرسە سوزۇلمايدىغان نەرسىلەر بار. مەسىلەن، ياغاچنى قانچە ئۇرسىمۇ تىتمۇ تىتماڭ، ئۇ سوزۇلمايدۇ. ئوت قويسا كۆيۈپ شۇنىڭغا ئوخشاش. ئەمما تۆمۈردەك بىر نەرسە سوزسا، ئۇ سوزۇلدى. بۇ مۇنداق بىر مەپئۇل ئۈچۈنچۇ تاجاۋۇز قىلغۇچىغا بويسۇنۇپ بەردى. سوزىمەن دېسە، سوزۇلۇپ بەردى ئەنە. مانداق ئەھۋال ئاستىدىمۇ بۇ خىل پېئىللار قانداق بولىدۇ دېسە، بۇ خىل پېئىللار نېمە دەپ ئاتىلىدۇ؟ پېئىل لازىم دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ئىمتەددەگە ئوخشاش. خوش، دەرسىمىزنىڭ داۋامىنى كېيىنكى ئولتۇرۇشتا داۋاملاشتۇرايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.